بسم اللہ الرحمن الرحیم۔ جیڑا میرے سونے نبی دے نال جوڑے قربان ونجا ابو بکر و عمر دی قسمت تو سید نال نسبت نصیب تھئیے آخر وقت تک نہ رنگ بدلے نہ ذائقہ بدلے نہ خوشبو بدلی سبحان اللہ۔ اما آمنا سلام اللہ علیہ ارشاد فرمیدے جدو میرا سونا محبوب میرے شکا مبارک دندر تشریف فرما ہوئے سیدی آمد دا صدقہ میرے وجود خوشبو دے حبکار پیدا تھی گئے میں بستر سے بہ دیا تھا بستر خوشبو دارے برتن کو ہاتھ لے دیا تھا برتن خوشبو دارے جنہیں محلے تے گلی بھی تو میرا گزر تھی دے وہ محلے تے گلی بھی خوشبو دے نال محکم لگویں دے جنہی سہیلی میرے ہاتھ نال ہاتھ ملا دیئے وہ دے ہاتھ بھی تو بھی خوشبو لگویں دیئے نال والے سارے سہیلیاں کچھا ہو کے حضور پاک صلی اللہ علیہ وسلم دی ڈاڈی حضرت عبدالمطلب دی گھر والی دے گول پہنچے وہاں کہل کر لیکن منع کرو آؤنا بی بی کو اتنا تیز قسم کی خوشبو استعمال کر دیئے حق نہیں بڑھنا بیوہ عورت ہو کے اتنا تیز خوشبو استعمال کر رہے برادری ساری شکایت جن کے آئیے گھر والی سردار کو بیٹھی آدھی ہے مہربانی فرماؤ بیٹی کو کچھ نصیحت کرو اتنا تیز خوشبو استعمال نہ کرے حضرت عبدالمطلب سمجھاما دی غلطنال چل گئے میری بیٹی ساری برادری شکایت کر دیئے میں بھی محسوس کرتا تھا ہم تیرے وجودی جو ایہو جی خوشبو آدھی ہے جو دنیا دوتے خوشبو ملنے چ نہیں آدھی حضرت عبداللہ بھی اللہ کو پیارے ہو گئے تیرا امن منجر والا بھی کوئی نہیں خرید و فروخت کرن والا بھی کوئی نہیں مہربانی کاری طرح تیز خوشبو استعمال نہ کر اما دے اکھا بھی تو آنسو دی برسات رہ پئیے رو کے امال کر دیا ابا اس دنیا دی مصنوعی خوشبو تا نہیں جنہوں دا خالق کے کائنات نے میرے شکم مبارک دے اندر کملی والے محبوب دے پیدا ہونے دا انتظام کیتے اسی دی آمدی برکت ہے کہ میرے وجود خوشبو مکنے چ نہیں پیاں دی سبحان اللہ۔ اتنا تک نہیں ابا آپ دی آمد کون پہلے جسوے میں بکرہ کون کھار کون باہر کٹا گا پہاڑ دی باندھی میں کھین ونجن لگا گا میرا بکرہ میرے اگے اگے چل جہاں میں ہونے دے پچھو پچھو چل دیا میں لیکن جنہوں دا صاحب کمال میرے شکا مبارک دے اندر تشریف فرما ہوئے سیدی آمدی برکت نال جسوے میں بکرہ کو گھر کون باہر کر دیا سارے بکرہ سر جھکا کے مڑ کے میرے پچھو آتے کھڑیا تھی میں کو غصہ ہے میرے پھرے کو مار کے اگے چلا ہوں جسوے میں غصہ کرن لگ دیا آواز سنیجے میں لگ دی آمنا بی بی انہا دا قصور نہیں اللہ تبارک و تعالی دی ذات نے تیرے شکا مبارک دے اندر یہ جا عظمت اور شان والا محبوب پیدا فرمایا ہویا ہے آج تو بات تو اگوے کو چل سے شانی خدا دی خدای تیرے پچھو پچھو چل سی آواز دی مشران کیا آمینہ فَإِنَّكِ قَدْ حَمَلْتِ بِالسَّيِّدِ الْأَوَّلِينَ والآخرين فإذا ولدت فسميه محمد صلی اللہ علیہ وسلم سارے ابو جا صلی اللہ علیہ وسلم آواز آدھی آمنا بی بی مبارک ہوئی اللہ فرمائے پہلے نبی علاقے دے نبی ہاں پہلے نبی صوبے دے نبی ہاں پہلے نبی ضلع دے نبی ہاں پہلے نبی چند وسطہ دے چند لوگاں دے نبی ہاں اللہ فرمائے میرا نبی آسمانہ دے نبی میرا نبی زمینہ دے نبی میرا نبی سورج دے نبی میرا نبی ستارہ دے نبی میرا نبی شمس و قمر دے نبی میرا نبی شجر و حجر دے نبی